رب العالمين وبه نستعين وأصلي وأسلم على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعاله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. قال الله تعالى في محكم تنزيل بعدما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى في محكم تنزيل بعدما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم وقال عز من قائل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعد الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا وقال النبي عليه الصلاة والسلام إذا آتاكم من ترضون دينه فزوجوا وقال عليه الصلاة والسلام نئمتان مقبول فيهما كثير من الناس الصحة والفراغ أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم أذهب الباس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاء شفاء لا يغادر سقما اللهم نور قلوبنا بنور الإسلام اللهم نور قلوبنا بنور الإيمان اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب ارحمهما كما ربيانا صغيرا رب ارحمهما كما ربيانا صغيرا اللهم نور قلوبنا بنور الإيمان اللهم استر عوراتنا وآمن روآتنا اللهم إنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها آمين يا رب العالمين الله رب العزة تسكن حمد الصنة تعريف تتمجيد یم اللہ رب العزتن اکس خاص طرکس مقصد استحت پنس گرس اندر جمع کر مسجد اندر
بشمار بيد درود السلام درود رحمت درود بركات جميع انبيائي كرام صلوات الله تعالى عليهم اجمعين بالعموم بالخصوص امتك سردار السربره رهبر كامل امام المتقين وامام الموحدين امامنا في الدنيا وامامنا في الاخره وامامنا في الجنه محمد رسول الله صلى الله عليه وسلم چونكي وقت گو سٹھا لیٹ اس لیے کر بہ اختصارا یہ میں خطبہ نکاح کے عنوان قرآن و سنت کے نصوص پند و نصایا طائب رحمت کن بیان جامع تو مختصر قرآن مجید کن آیاتن ہندس تفصیل است طوالت اس اندر یل گسن چو آخ انسان اکہ کن آخ انسان اکس آیت است معنی بیان کرت شرح تفصیل شنقت ہے اس لیے قرآن مجید کس شرح است طوالت اس بغیر کیا کلام کیا کہتے ہیں اجمالا طیب رکن بیان کر تفصیل کریو تو انشاءاللہ پانے متارا صور آیات بینات چھ اہل علم علماء کرام خود بین نکاح سندر تلاوت فرماون تو مسلمان چھ سماعت کر بلکہ چھ اتوانا خود بین مسنون خود بین نکاح خود بین جمعہ کس آغاز اندر تیس یم صور آیات بینات تلاوت کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور خود بین نکاس اندر چھ بدر جائے اولو ہی اہل علم علماء کرامی تلاوت کرن گوڑنی چھ آیت کریم اندر چھ رب فرماون اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ اللہ تعالیٰ شیعت آیت اسم گوڑ آلو کر عربی اسم شیعت ون ات یا الندا اللہ تعالیٰ شیعت شفقت آلو کر یعنی مول تو مول چو پنیس بچس آلو کرن اتمن چو پیار محبت لغاو تو شفقت آسن بلکہ ون بشفقت پدری آسن مگر والدینن ہن کھوتی شو زیادہ شفیق رحیم رحمان پنن بندن پر حضرت رب رحمان اولوک اللہ تعالیٰ عرشس پہنیو یہ فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم ان رحمتی سبقت علی غدن می رحمت چی سبقت نیون مینیز گز بس یعنی رحمان تو رحیم آسنک سپت چو غالب اللہ تعالیٰ بمقابل اللہ تعالیٰ سندس قہار آسنس یا ایوہ الذین آمنوا مگر آلو چھن سائر نہیں کی منادی چھ تو منادا منادا گئے اس یہ من اللہ تعالیٰ نالو کر یا ایوہ الذین آمنوا اے میں پہ ایمان انا والا یہ شکیت عظیم لقب امیس مسلمان اس واللہ امی لقب بغیر چھو آخ انسان خسار استگاٹ اسر یہ ایمانک لقب چھو ساری خود رود لقب تو عظیم لقب یہ مسجد اللہ تعالیٰ یہ ملقب کو یا ایوہ الذین آمنوا اے ایمان انا والو میانیو بندو اتقوا اللہ اللہ تعالیٰ چھو انا میں خوزو امر حق تقاتح یوتا حق شو سابدر یلی سورة التغابن پڑھو تاکنا شو ربنا فتقوا اللہ ما استطعتم القرآن يفسر بعضه بعدا القرآن يبين بعضه بعدا قرآن چو قرآن مجید کن آیاتا شرح کر قرآن چو قرآن مجید کن بعض آیاتا مبین مبین گو امی ٹرانسلیٹا امی کن آیاتا شرح کر سورة تغابن اسمون اللہ تعالیٰ فتقوا اللہ ما استطعتم میں کھوچیو تیوتا یوتا توی طاقت چو تیگو لا یکلف اللہ نفسا الا وسعہا اللہ تعالیٰ پر اسی قیامت کے دو ایک اس انسان اس پنیس استطاعت اس مطابق کتا عمل چھتے کرنے یہ نا ایک اس انسان اس چو بوجھ برداش کرنے کو طاقت تحت مطلق ایسے اس نے پر اسگر اسے دعا ہشنے قرآن مجید نہیں
ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. رب یہ نعمت تک متعلق مؤاخذہ کر رکھے ہمیں نعمت طاقت آئیسے اس لئے اللہ تعالیٰ اس کچھ پننے طاقت مطابق حق تقاد یہ شو اللہ تعالیٰ سن حق کی رب سن گئے ایک اس انسان جارت بیم آس بلکہ ونبا اہل سنہ والجماعت اکش اقید آگ جماعت رائے اجتماع دوک اللہ تعالیٰ سن تخیو ڈر تو خوف یہ گو سنی بیاگ جماعت رائے اجتماع دوک اللہ تعالیٰ اللہ تعالیٰ سن جز ذات اس متعلق تخیو فقط امید یمو یہ ون کہ اللہ تعالیٰ سنجھ ذات سے تھویو بس فقط خوف یہ عقید تشن صحیح یمو ون کہ اللہ تعالیٰ سنجھ ذات سے تھویو بس امید یہ عقید تشن صحیح بلکہ شیئے امت امت وسط اشو پرہت کنی معاملہ سمز اعتدال کرن وَقَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا اشو امت اعتدال اہل السنہ والجماعت و عقید چکے ایک اس مسلمان مومن اس اللہ تعالیٰ سن خوف تیاسن اللہ تعالیٰ سن پر امید تیاسن سيقول يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا بشارة دنور نذيرا دراونا يعني الله تعالى سمتطلق طيوت القمان يكي رب شو ماب قرنوا رب سمتطلق طيوت القمان يل إنسان اكتتام گو إيمان سبتل شو الله تعالى سازا دنور حق تقاده يتا حق شو ربس يتا خوش والله تعالى ولا تموتن إلا وأنتم مسلمون ينسان مريو مگر مرزو مسلمان إشان الله كده كثا بهرحال شي دنیا احسار نتراو کان کول ٹائم گزاری یا دنیا ہس اندر یم دنیا ہن کس کرن وفا اگر یہ آسیا قابل وفا یہ دنیا تیل کرہا وفا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تیمن پیو دنیا تراؤن ملک الموت علیہ السلام والسلام ملاقی سب دل حضرت عمر رضی اللہ عنہ مومین تیمو کر انتقال ابا بکر صلی اللہ تعالیٰ فضاحت و بلاغت کرمزاتا فرمس اما بعد من كان يعبد محمدا فإن محمدا قد مات ومن كان يعبد الله فإن الله حي لا يموت محمد صلی اللہ علیہ وسلم وقور انتقال تاچو مانون اے عمر رضی اللہ اقوئی ذات چپات کن یمیس پیٹن موت چکا سن تاری سگئی رب کائنات سنزا مگر مریت یہی چپرس ہے اگو قبر مزا حسن ترہ سوال یا سوار سوال من ربک ما دینک من نبیک بیاگو محشر لا تذول قدم ابن آدم یوم القیامت حتی يسأل عن خمس اگر روایت مزا حتی يسأل عن اربع انسان ہے کہ پانین قدمی بروح کن تلیل اتامتن پانچن چیزن متعلق یہ محشر کس میدان اس اندر دی جواب یہ محشرک میدان شن عام دعا کیا آسمان سکنترائی انسان تل پن ات تھود اک میل آئیس آسمان دور انسان ایسن گھر کے آپ پن گناہ مطابق اید برابر تالتا اید تنینتا اید کتھنتا اید گوڑنتا مگر فرموک امساد ایسس انسان اللہ تعالیٰ سنجھ سائس تل ام پن زندگی تی جوئی نیچ بسر کرمز اللہ تعالیٰ سنجھ بندگی اندگی قدمی تلن تھوئے تامت میں پانچن چیزن متعلق دی جوا گرنک سوال آئیسس عن عمره فیما افنا وعن شبابه فیما ابلا ومالیه من این اکتسبه وانفقه عمر کری اللہ تعالیٰ نے عطا تعالیٰ قسمز خرچو ہوتی عمر کمن چیزن اخلاق اس منزا حیہ اس منزا دین اس منزا قرآن و سنت اس منزا توحید و سنت اس منزا کن بدعاتن رسوماتن بد اخلاقی بد کرداری بے حیائی بے شرمی کمن چیزن منز خرچہ ہوتا پانے زندگی عمر وعن شبابی آت عمر منز شیون انسان سن جوانی کی مگر یہ الگ سوال دویم وعن شبابی یہ جوانی کات منز کرد باسا ات حدیث مبارکہ حضبوجود تو شارہ
الله تعالى وين قيامت كده أميز بندس والسا عن عمره في ما تسا زندگي كاتمز عمر كاتمز خرچوت وين يه نه كاتمز خرچو وعن شبابه تسا جواني يعني مراد گو سا عمل ان يس نه هكي حق بڑاپا حسمز کرت نه هكي حق بچبان حسمز کرت سا عمل هكي حق باس کرت تنسا انسات چه الله تعالى قوت تندرستي طاقت نعمت نعمت صحت کرياو يادا نعمتان مقبول فيهما كثير من الناس الصحت والفرح کیا کورت ات جوانی تریم تو چوریم سوال چو اس میں یت خود بھائی نکاح سچ موافقت تھاو وماله من اين اكتسبه وانفق پانچو من چھ ز سوال مال اس متل تسا مال کت کر زیونت امک سورس کیا الحلال بین والحرام بین وبینهما مشتبہ حلال چو واضح حرام چو واضح زیونت کت کر سورس کیا امک دراو یہ مسلمان کامیاب کہ امیک سورو چھ حلحال پتیس چوریم سوال کرن وائن کمن مدن مز خرچو ہوتے یہ پنن مال اگر قیامت کی دو کان بدنصیب انسان وائن محض خرچو یہ پنن مال پانس لچ دہ لچ یا پندہ لچ کوڑی اس میں خاندر نیچس اس میں خاندر مے خرچے چور تو پانچ لچھ ڈیکوریشنس پہ چور تو پانچ لچھ وازوانس پہ یہ کیا جواب دن روز اللہ تعالیٰ سند دربار پتہ اس ات تقابلس من سوال وس سنت ابراہیم پہ عمل کر عید قربانی چاہے اللہ تعالیٰ ہن اخت اخاوج اخ گاو اخ ہوکر کر قربان یہ ونس دپس مے اس امہ سات طاقت کہ مے ز ریت قبل پنہ کوڑ ہند خاندر کورمت پنس نچی سند خاندر کورمت پتہ دپس یور کی یور حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام سن سیر رب حب لی من الصالحین نمت وری گزرن پد ربس کرن دعا رب میں سوز اولاد فبشرناه بغلام حلیم اللہ تعالی دپس سوز غلام غلام چیز عربی سن ونن بچس حلیم کو برد بار ویل یہ بالغ گو ترو اور چ اخ قول لکھن کے مفسر کہ بلوغ یہ تش پانی اخشاری دلائل بلوغ یہ کمس ونو وج بالغ کس گو ونس اللہ تعالیٰ نے میانے وتہ اندر کرن قربان اور مول کور نیچ سوال کہ چون کیا ات معاملس اندر اللہ تعالیٰ میں ونان کہ نیچو کرن قربان قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین کیا ہے بہو کمزور انسان ات آیت کریمہ ہستو ابن مانا بیان ونن چھ یہ واریہ سہل قال يا ابت افعل ما تؤمر تفورن کا یہ ربن حکم کرے ستجدونی ان قریب حرف استقبال طلبک میں کمو مز من الصبر کمو مز صبر کرن والے یعنی یہ اللہ تعالی ہن ونی تکر فورن بجا طلبک میں شکر کرن والے اندر صبر کرن والے اندر يقول وماله من اين اكتسبه وانفق يعني اتنا شاس دين ديون كونسبت كي يم ساتو پننس بچا شو نکاح کارن پن کوڑ شو نکاح کارن کوڑ مالس کوتا عزت مقام کرم دینن اتا چشن کی ہی خرچاون گوبر مالس ونو کی چش زچیز خرچاون امس گوبرس ا اوس من کی چش مہر دیون پن طاقت مطابق بی اوس من چش دعوت ولیمہ کارن اور اس کوتا شو سوسائٹی منزی نکاح بنو مت سٹھا زیادہ دروگ یہ مجلس انعقاد کریں مساجد مزن نکاح پارن تو پتہ ات پہ کیا مقصد آسان اسے تاکہ یت مسجد اندر یت مجلس اندر کس کس کا جوان تیار سدہ کہ میتر کا فکر پگہ دپ سو پنس مالس ماج والدین کہ نہ مے چھتے کہیں یو خاندر کرن یت کس مے دینن تے اسلام ان سو چھ پتہ بیات سوال پیرن چھ پتہ کوآپریٹن سات کرن کہ نہ مگر امی جوان شسن پتہ لا طاعت لمخلوق فی معصیت الخالق یہ شریعت عظیم قائد تو اصول تم سات چن کس ہز اطاعت یت اطاعت اس مز اللہ تعالی سن نافرمانی اس مت یہ ہن تم قران مجید ون مت سورۃ اللقمان سن و ان جاهدک علی ان تشرک بما ليس لك به علم فلا تطعهما مول مول چا اگر چ دی شرک بدعت دعوت فلا تطعهما یستقان کہر شرعی کو مجھ اگر تم ساتھ مول موجہ دعوت دی کیا شنی تم ساتھ یہ کار مگر تم ساتھ تشی عدب تے احترام پنین والے دینن ہم تھاون ملحوظ نظر کہ چکر ایسا ریٹائل گیٹ کرنے میں پنیس مول اس مائے سے یہ کتھ ہے کنب نظر انداز کرتی
اور قران مجید من سورۃ الفرقان اس اندر یہ مومنن ہند اوصاف ائے بیان کر الذين اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما مومن چھنہ اسراف کر نہ شیبتی لی کر یہ شو پرت کو نی کامیات اعتدال کر نہ شی اسراف کوئی شکار بیا گو تبذیر تبذیر گو خرچاون چھن تو خرچو تنس فرمو یہ گو شیطان سن گو اسراف گو خرچاون چھ مگر باؤنڈری کر کر بکھیلی گئی خرچاون اس کی خرچو مومن چھ ہمیشہ ات معاملس اندر تے اعتدال چ وقت کرن اختیار ولا تموتن الا وانتم مرن ہسا چھ تشی اللہ تعالی سن دربار سن دین جواب اس لیے ژ کیا ہیت گژھک اللہ تعالیٰ سن دربار بروٹ کان دوں ژ کیا اس دنیا مز کورمت ژ کیا اس انجام یہ سور شی ریکارڈ گژھ کرام کاتبین یعلمون ما تفعلون یوم تحدث اخبارها زمین کری خبر نمایاں امس انسان ریکارڈ آئی سوری لیجر تو فائل آئی تیار کرام کاتبین یعلمون ما تفعلون تو سوری ایسی آمد قلم بند کرنے یہ انسان ایسی کرن یہ دبیا ہے بکر ہا وہیں بوانہ ہوتی یہ کہا تیت کتا ہیل بہن مگر یہ سوری ایسی ریکار حالانکہ اللہ تعالیٰ چھو زانا علیم بذات الصدور ام دعا ایسی چونٹ اس قلب و تو کلمونا کلام کرن کم ات کلام کرن جسم قیدہ ولا تموتن الا وانتم مسلمون تائشو مرن تو مریضو کم از کم مسلمان اس لیے یم تی ات خاندر اس مزن ہو خرافات تو رسومات کس ناوس پہ اینو مجالسن ہن انعقاد چیون کرنا تم سری چھ مردود ملعون اند اللہ دو یم آیت گیا ایوہ الناس اتقو ربکم اللذی خلقکم من نفس واحد لوکو رب شو دبن اکی نفس اندر کرمو پود کیا پام بوزی ایسو اکی کس جو اتنس چھو آیت آیت اس مز اللہ تعالی یسن حسب نسب ذات پات سٹیٹس امیو کسی سے بوت چھو کس انسان اسن مسلط سوار گومت امیو بوت نیچ چھو اللہ تعالی یسن اس پاک کر اس اسلام اک نمائندہ ہے کیس دون ہن چھ مثال کافی تو ہندے پر پوئی اہل علم چھو ایک طرف کو بلال رضی اللہ عنہ حبشو غلام سیافام نیگرو کرہیں یہ چاہمی ہوں آج تی وچوک حبشک خدوج حرمس منس تی ہوں شکل چی کمزو بلال رضی اللہ عنہ یا بلال انی سمیتو خشخشتا نعلیک فی الجنہ کیا عمل چاہنی کھرا جز آواز و جنت اس مزبرا محمد الرسول اللہ یہ بلال اسی عظمت یقین دینن اسلامن یہ گو یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثا وجعلناکم میں ہاں کہہ رہے ہو تو لوکو اکی نسل اندر اکوئی مول مول چھو آدم علیہ السلام حوا علیہ السلام پت آئیم بناو نیم قبائل لتعارفو ایڈنٹیفیکیشن نت چھو اصل اللہ تعالیٰ سنش کرائیٹیریا ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ تعالیٰ چھو اکرام تیمس کرنی اس تیمز متقیت پریہزگار متقیت پریہزگار آسن خاطرشن ان ضرورت انسان ایسن دہ واج لگت اتھن تیدہ پوئی چھو متقیت پریہزگار یا ایس موزور کرن دوست ایس ایسن باسن کیا فرائزن تو واجباتن تو نوافلن اندہ ایس کرن احتمال یا اس بظاہر اسے منز کا مسلمان اسے اس نباسن کے جنو ضروری ہے ان کو ترائی سے کا انسان کل گل ناون دبو متقی تو ولی خدا گوئی نو ابن القیم چھو فرما و رحمت اللہ علیہ دبن ولی شاسم سو متقی شاسم سو تو چھو بظاہر باسن شدو حسری عرض داک دیلو مگر یہ مس فرائزن واجبات انتا نوافلن ہن احتمام چاہتا ہن تیم صاحب چھو یہ کمپرومائز کرن بیش ذریعہ معاش خاطر محنت تشاکہ کرن مشقت تشاکہ کرن اس لیے اللہ تعالیٰ شوانن کی متقی شو تائی منسو اکرام شو تیمیس اس متقی تو اس پرے اس اللہ تعالیٰ یمیس اللہ تعالیٰ سن ڈار تبیم تو خو تا اللہ تعالیٰ سن اس آلو اس کو لبے کر تریم آیت کریمہ چھ اتقو اللہ تساعلون بہی والارحال یہ تی ایک طرف ابو لہب تو ابو طالب ابو لہب ونکس تشی وانن بنو حاشم مکس مزنی ہو القریش البنو حاشم فرا کلن ون ابو سفیان اس تم کوسچن کو ابو سفیان اس دوری جہالت اس ملتا مثال فرموز یہ میں نبوت کا اعلان کر امس کیا حسبات نازبات فرموز ذو نسب اعلا حالانکہ دین اندیتا اس کریٹیر اذا آتاکم من تردون دینه وقل لکو فذوجو
إلا تكن فتنة وفساد عظيم. يل توي اخلاق ولت دين دار اس زي كريتيريا شايت اگو دين دار بي اخلاق ول اس پیغام نکاح کرن فورن جو قبول کر اگر نہ کریو فتنس فسادس تو تکلیف اندر اچ مش والله لازم پریکٹیکلی یو تمن گارن ہز حالت چھ می یمون دینس تو اخلاقس پرایورٹی دس کیا نکاح کرن پتن گئی تم مختلف مصیبتن ہن شکار پریشانین ہن شکار تم اصادق والمصدوق سانہ خاطر آسانی پہ ریسرچ نت اس تہن کلام تمن آو ون اصادق والمصدوق تہن کلام برحق چاہے سی عقل مانے یا نہ مانے سون پریکٹیکل مانے یا نہ مانے مگر دین رکین اس کی اکس مائلس میں اسس بہ تت کو میں پتہ ایک سوا دبن حزب تو نزب نش رکین اس دین ان کی سو حدیث مبارک پڑھیا نے میں تم ساتھ تکنس کیا تن کہ المرء لاربع مسلمان چھ چورن چیز ہندس بنیاد پہ نکاح کر لمالها لماله ولحسابها ولحسابه ولجمالها ولدينها مالس مز یکس ایکوالٹی لا باس بھی اچھن ہارج کا شکل و صورت لا باس بھی کا ہارج حسب نسب یہ وشن کا ہارج مگر اصل کرائیٹیریا چھ چورن ولدین اگر اصل کمپرومائز گو بدعا تنبیہ کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ لئے اس وئی ایک چیزا سے کمپرومائز کرو ہم ترین چیزا سے کرو نہ کمپرومائز کی یہی گو فتنہ تو یہی گو فساد ہم تر چیز چھ تم چھن قابل ذکر یہ دین تو یہ اسلام اچ کا تھا اس لئے اس یت آیت اس میں یسن ہے اللہ تعالیٰ ونہ ترائیو یہ حضبک نظبک یت یت جندس یت پھرے بس اندر تو یت دو خسمز تو یہ مبتلا چو گئی میں حالانکہ فرمایا کہ میں اس امت اس روزن امیس اس دوری جہالت اس ملتی چور چیز دوری اسلام اس ملتی روزن یہ من چور چیز تو ہم فرمو کہ یہ میں سن الفقر یہ من اس فقر کاف مز حضبست نظبست یہ شو برابر ہے سو ترہیم آیت کریمہ اتقوا اللہ تساءلون به والارحام رب فرماون میں کھوچیو تائی ارحامن متعلق پرسن تائی رشتن متعلق پرسن یعنی اتنا شو اللہ تعالی باہمی حق حقوق بیان کر رہا ہے یہ من دون بوچن خاندار اس کیا چھ خانداری ان حقوق خانداری کیا چھ خاندار سن حقوق گرون بہ خانداری کیا حقوق چھ خاندار سن گرنیک حق چھ امس خانداری خاندار سن سگو یہ نکاح کیا چھ مسلمان کر یا معاشر الشباب من استطاع منکم الباء فلیتزوج مسلمان جوان بالغ گشت نکاح کر فورا اگر نہ طاقت تل کیا کرے تل تھا ایک نفلی روز ایم سٹ کیا میل نکاح سے فانه اغض للبصر واحسن للفرج چشمن ہن جقاو تو گس بصر چ نکاح سے گس یعنی مراد گو یمس نکاح کرن پت چشمن ہن جقاو تو گس بصر تو شرم گہن حفاظت گئی حاصل زان جو تمس چھن نکاح اہمیت تو فضیلت سمجھ آمس کہ یہ خود دین اس اسلام اس اور ضروری کتھا چھ فطری امر نکاح کرنا چھ پنن مناقب پنن فضائل یہ کہ زندگی ہن تسلسل روی جاری و ساری مگر اہم مقصد چھ اتھ مز یہ یم زن اکس انسانس نفسانی خواہشات چھ آسن نکاح چھ اک بہترین صورت کس قرآن ولا تقربوا الزنا یعنی ساتھ بدکرداری نزدیک تہ گسیو تہ کیا گو مراد فرموک چشمن ہند بد کرداری گئی نظر فکوک چھ قائدم ما لا يتم الواجب الا به فهو الواجب یا یزن صد و ذرائع اخ عظیم اصول انی بد کرداری ہن یہ مختلف طریقے کار تو وقت تم سارے وقت کرے شریعتن حرام یہ شنو بد کرداری ہوت مطلقاً حرام کیا بلکہ یم زن امچے مختلف وقت چھ یم ات کریم وقت نائل تم سارے وقت چھ مطلقاً حرام یہ گو مالا یتم الواجب الا به فهو الواجب یا اس تو صد و ذرائع اصول ہے سپور بس عرض کرن کہ گوڈنیک حق چھ امس خانداری کی یم سات امس خاندارس ضرورت آس گسن بایولوجیکل نیڈ تم سات گسی فل فور امس پنس خاندار سن فرما بردار تو اطاعت گزار بانی بلکہ فرمو کہ یم سات امس آلو اس کرن اگر نہ یہ خانداری مانی کی فرمو امس پہ لعنت برزاون حضرت رب رحمہ اور ات سو سی پنس امس خاندار سن امس برتری دین دس خاندار سوی گو الرجال قوامون على النساء مردس چھ ریسپانسیبل یہ چھ حاکم امس برتری دین دس
يكاد بازن چه بازن پر فوقیت علم کے اعتبار تقوى کے اعتبار مردس چه فوقیت امی زائیں پہنو اس لئے یہ برتری گسی خانداری تھاوئی مضبوط مستحقم یہ برتری گسن پامال نہیں کرنا بلکہ ون قرآن مجدن وللرجال علیہن درجہ مردن حسا چه زائیں پہنو ستھا زیادہ فضیلت حقوقا مزن چه یہ حق تھی ياس نبي رحمة صلى الله عليه وسلم هو تعليم ديس حضرت عنس رضي الله عنه شكرا رواية فرموك المرأة إذا صلت خمسها آك زين يل پاس وقت نماز شادا كارا وسامت شهرها يليه ماه رمضان چو روز شتاون وأحسنت فرجها يليه پنس افتح چو روز كارا خاندار سنجد غور حضر ایمان سنجد خاندار سنجد حضر ایمان سنجد پنیس کریکٹر اس روش کرن و آتت بعلها یلی پنیس خاندار سنجد فرمان بردار اوبیڈنٹ فیتفل فرموک امیش چھو اللہ تعالی منادی سوزن جنت کس درواز شوی تیمی درواز کن کریز داخل حضرت رب بیرد مگر وہیں فرموک ات تقابل اسم سبت ترین خاتون یا سنسی گارا سچ منسلک می موج کور ہم شیر آئیسی فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم بروایت ابن عمر رضی اللہ عنہ فرمو اثنان لا تجاوز صلاتهما رؤوسهما زچ بدنسیب نماز گزار چھ مگر نماز چھن اللہ تعالی یہ اس قبول کرن کہیں پیمانن چھس یہ ہے کہ کل ہری چھن یہ کھتن یہ نماز فرمو تتمند گو آکسو غلام یوسف پنیس ملکس نیچو گمد راہی فرار اختیار کر بے گئی سا خانداری یہ میس پنن خاندار چھو ناراض پنیس خاندار اس نیچ گمد چھ راہی فرار کر مراد گو پنیس خاندار اس نیچ چھ جا نافرمینی ہز کردار نافرمینی ہوندی عظیم کردار نباو فرموک یس خانداری یس پنیس ایمیس خاندار سن نافرمان چھ اگر یہ تحجد گزار تیاس نماز گزار تیاس ایمسن زی نماز چھن اللہ تعالی قبول کرن اس لئے کوتا اوبیڈنٹ فیت فلت فرما بردار چھو ایمیس خانداری بانن حقوقا مزن چھو یہ حق تیا صفان بن معطل رضی اللہ عنہ صلی اللہ علیہ وسلم حدیث مبارک بود خانداری کر ایمسن اگدر رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدم از من شکایت پی پانتن منٹن مزکار بے انشاءاللہ اختیتا فرموک آکشی سبحان کا سن سیری حسار طلوعی آفتا پتشی فجر کرن آجا دویم فرموک یہ شنو میں نفلی روز دیون تھا انہیں کیا یعنی بتاوہا نفلی روز خانداری شکارن شکایت یہ شنو میں نفلی روز دیون تھا انہیں کیا بیشی بیاخ چیز یہ شنو نماز مختصر کارا صفان بن معطل رضی اللہ عنہ وصف ایت مجلس امیسا واننت سے دیا ات سوال جواب سے ایکسپلنیشن ایم پرمو پرمو بوس ایکس فیکٹری مز کوم کارنا ایت اس اصلا تھکاوٹ بیز معاملو نوسن بس صبح نیکن وقت اس کٹ حسیار گیسید کیا مگر چونکہ تم ایس انما بعثنی معلما میسرا تم ایس تیچر آسنی کرن ولی تم ایس تنبیہ کرن کیا تم ایس بڑا رتیست حسن اخلاق اسمن سمجھاون پنین مسلمان یار فرمو کسی بیاک شکایت کرن تو کہ ایمس نفلی روز دیون تھا فرمو میں شئی ایمسن ضرورت پیون کوئن وقت مجھے ایمس بانن اختیار کر رسول صلی اللہ علیہ وسلم فرمو ایمس خادن فرمو کہ ایمس ساتھ نفلی روز ایسا تھا اجازت جتو ہی خاندار اجازت چی ضروری پت ایمس ساتھ دو حلی وینی خاندار اختیار کر میں شئی ضرورت ایمس ساتھ چی اختیار کر یہ شئی نفل اس فرض اس نکے یعنی ایک طور فکر کہ کوتا حقوقن ہز ادائیگی چی مطلوب ایمس خانداری نش اس لئے اگر خاندار اس کا ناپسند عادت آئیس تم سازن ہی صبر و تحمل کر خاندار سن جس پرت کن چیز ہے پہنو شکر گزوری کر بیز معاملہ اندر چاہ سن ایسی کیا گرن میں سائی ماج کوڑی تھی تم چھ بیز معاملہ میں پنین خاندار انہیں بنن نا شکر گزار پھلوین میون میں یس تم چھ پھلوین سور تو بوٹ اس پہن چھ تو میں میں گسن تا اختلاف تا انتشار چھ جنم نیون آج چھ نکان انشارہ گام اختلاف انشارہ چھ زیادہ اور امیس خانداری ہم تیشی کیا حقوق اس سکار بے اختتام سگو امیس خاندار شی پیار و محبت امیس جن امیس پنی خانداری اشان لکڑ کتھا آسن کیا یہ سن یہ کور یہ بلکی زیا مجید امیس شی پنی مولی سدہ اسم محبت پنی بھائی ستنیو اقاری بھائی رشتہ دار ستنیو پنی ماج سے ویدہ یہ تیار اک دن نکاح کی صورت اس مزنیو امیس سنیس امیس لڑکا ستنیو نکاح کرنا خاطر امیس پھیری پنی سمولی سماج
پنن باین ہن پنن اقاربن ہن پنن رشتہ دارن ہن اس لیے حق شب امس خاندار زندس سگو یی کہ امس پنن خاندار سٹھا جت پیار محبت کر کوتا ہی گس کن وقت وفاداری من رنس من پلو چلنس من پریس کرنس من وچ بوٹس پیون پالش کرن کیا جی نوکر بھائی یہ شمارے کر سوسائٹی چ نوکر بھائی اس نے کی اس لیے امہ سات درگزر کر یاد پہ سیرت عائشہ رضی اللہ عنہ تمہن اس رتک تکلیف آن رسول اللہ سن فرماؤن ول بہ دمے ٹھیک یہ ناٹ پھول ٹھیک ہکن ثپت کی امہ سات سی موج کو مینٹلی تن تھوڑا کمزور فزیکلی تن یہ امہ سات ویک اس لیے عائشہ رضی اللہ عنہ ون رسول اللہ ٹھیک سادی ات ناٹ پھل ثاپنس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سٹھا پیار محبت حجرے مبارک پانے ڈون بیس معاملہ مز نبی کائنات صلی اللہ علیہ وسلم آج چھ کتھی اگر آج مرد یہ کر امس مار گوڑ گھر پن مول موج کیا کر نکھن کھچ ویل پہ یہ نیچو امس پن خاندان حقوق نکھے تی وال تیل گڑ ختم بلڈ پریشر گھر مز سائیں ماج پہ سا کھارن امس پنس خاندار لڑکہ سندس مالس تہ بلڈ پریشر حالت گھن خراب کھوڑ سک برتاؤ امس نوش سک بیاک برتاؤ یم حقائقن پہ مبنی کت ولہ یم چیز تم بزرگو سانہ کھت وچ وی تجربن وچ یہ کیا کور سک برتاؤ یہ کیا امس نوش سک بیاک برتاؤ یہ سن دین داری یہ سون اخلاق اچھا اوے کرن دعوے دعوے کہ اچھ مسلمان اچھ نماز گزار اس کا دعوا کر اخلاق اکس انسان سن دین امس کت اخلاق یہ ام سند دین تقاض تو ام سند دین گمازی بیان کر اس لیے آخری آیت کریمہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما ایمان انن والو رب تو دون یکوت بی کلام کریو صاف تو شود نکاح خلو شو تیاری کرن کلام ونجو صاف کوڑی کیا کرمت لڑکن کیا کرمت عمر تش پرسن کوالفکیشن پرسن پروفیشن پرسن وٹ ایور یہ پرسن تہ سوری ون وقول و قول سدیدا تھی پتہ آج کیا حالات آج حالات سوسائٹی کشیر ہند کت کر لڑکس نکاح تک آن طلاق تہ گوت نو نکاح تیت کر آو تم پتہ تم تری ریت ور ریت پانچ ریت لگن پتہ ات گا وی اختلاف کن گئی محبت گڈ گئی خیانت گڈ گئی ساری کھت بڑ خیانت کت کمزوری چھپائت تھوئی یہ گڑے ان ایڈوانس بیان کر گڑ سے خیانت اور پتہ کیا امی کانسیکوینس سہ گو اختلاف تو انتشا پہ تم مسلے برادری من حل گھن کی پہ لامحل پیوان تم گھن قانونس عدالت من تک پہ تم مسلے حل گھن کم انداز گھن تھی تمن پتہ وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يلتقي بس بهم المواقع ان الله تعالى سن اطاعت كيو نبي رحمه صلى الله عليه وسلم سن فرمان برداري كيو الله تعالى شوانا تلغسو توي فقد فاز فوزا عظيما تلغس تست بر كاميابي رب كنو توي ساني مسلمان كاميابي تكامرني سيد همكنا امين يا رب العالمين چونکہ ونکس مسجد محمدی صلی اللہ علیہ وسلم جمعیت اہل الحدیث دیولگام کوکرناگ یت مسجد اندر ونکس الحمد للہ ناکہ صبح ناو شیخ برہان حسین ولد محمد حسین شیخ ساکن پالپورہ دیالگام تو وکیل محترم مشتاق احمد بٹ صب ولد غلام احمد بٹ صب ساکن شچن دیالگام گڈ سوال کر یت عظیم نکاح متعلق پرسو تو شیخ برہان حسین کہ تہ نکاح کرن ول بلکیسا مجید بنت عبد المجید کھانڈے یم دیولگام روزان تو تمو کور قبول تمو کور قبول شاہد نمبر اخ ظہور احمد شیخ ولد غلام احمد شیخ ساکن پالپورہ دیالگام ظہور صاحب تھی چھو بس شاہد گواہی دیوان اللہ تعالیٰ سمیع البصیر مستوی علی العرش مسلمان ہن جماعت گوا تھی بس شاہد گواہی دیوان کہ اس برہن کور اقرار شیخ برہان حسین کی میون نکاح کریو تو بلکیسا مجید تمو کور اقرار شاہد نمبر زشیس ملک مختار احمد ولد غلام رسول ملک ساکن نوگام ویری ناگ ملک صاحب تھی بس شاہد گواہی دیوان کہ اس برہن کور اقرار برہان صاحب کی میون نکاح کریو تو بلکیسا مجید تنو تمو کور اقرار من کو سن ناؤ اس بلقیسا مجید گئے فارغ
اتز مهد الهدى ٹھیک بلقیس مجید بنت عبد المجید کھانڈے ساکن دیولگام شیس عالم الحمدللہ على ذلك یہند وکیل چھ عبد المجید کھانڈے ولد عبد الرحمن کھانڈے ساکن دیولگام یہند والد محترم چھ یت عظیم نکاح متعلق پرسو تو بلقیس مجید اس کی چون نکاح چھ اس دامت کرنے برہان حسین صاحب ستن یم روزن چھ پال پورا تمو کر قبول تمو کر قبول تمو کر قبول شاہد نمبر 1 چھ اس محمد مقبول لون صاحب مقبول صاحب تو چھ بس شاہد گواہ جوان کی یمو کر اقرار یمو کر اقرار یمو کر اقرار شاہد نمبر 2 چھ غلام رسول لون صاحب کچھ غلام رسول صاحب یمو کر اقرار تو چھ بس شاہد گواہ جوان یمو کر اقرار یمو کر اقرار یمو کر اقرار مہر جزن مالیت گئی سگے اس 50 ساس تو کر یمو وصول سدیو تو یمو مجید صاحب اس عبد المجید صاحب یہ کر تو کوڑی انشاءاللہ حوالہ چھ کوڑی ہندی حق مجید صاحب سے سوال اس ایسے مہر آو مقرر کرنا نقدی 50 ساس بیروز بسولتی زیورات گولڈ کیا تو تمیش مالیت گئی آلڈی انسان ڈسکس تیشن واننے ضرور ہوئی کیا تو نقدی روز 50 ساس مہر آف ایوز چھوا تو بلقیس مجید بنت عبد المجید کھانڈے ساکن دیوالگام سن نفس شیخ برہان حسین ولد محمد حسین شیخ ساکن پالپورا دیالگام سن نفس بخشان تو شو بخشان تو شو بخشان آخری سوال چھ مشتاق احمد بٹ صاحب اس ایسے مہر آو مقرر کرنا آف ایوز چھوا تو بلقیس مجید بنت عبد المجید کھانڈے ساکن دیوالگام سن نفس شیخ برہان حسین ولد محمد حسین شیخ ساکن پالپورا دیالگام سن نفس قبول کرن تو شو قبول کرن تو شو قبول کرن الحمدللہ سبحانہ و تعالی انی کا سبجو اللہ تعالی کرین من محبت عطا مودت عطا رب کرین من پنس خیر سمیدوار پنس رحم کرم سندر جائے پنس فضل کرم سندر جائے تو تکن اللہ تعالی پنس خیر سمیدوار پنس رحم کرم سندر جائے یہ مسیم حاجات تو اللہ تعالی کرین سائیں مسلمان روا دوا پنے دربار اس تو بے روزگار تمس کرین اللہ تعالی اصل روزگار عطا رب کائنات اس اسم بے اولاد تمس کر اولاد صالحہ عطا رب کائنات اس کر پنس خیر سمیدوار اس اسم بے مار تمن کر شفائے کاملہ عطا شفائے جلا آتا میں چھ پن لوکڑ بوئے تم پتم ہفتہ اندر بیمار یت مجلس اندر محترم رمیز صاحب میم سٹھا زیادہ مودت شفقت بیمار اس ربن کریم ان شاء اللہ شفا یاب تو دعا کرو اللہ تعالیٰ اے رب کائنات یمن کر مزید شفائے کاملہ آتا شفائے عاجلہ آتا شفائے کاملہ آتا شفائے عاجلہ آتا یم باقی مسلمان چھ بیمار رب تمن تہ کر شفائے کاملہ آتا شفائے عاجلہ آتا سٹھا زیادہ مشکور و ممنون چھ اس تہ مسلمان بزرگن ہند تہ بہتو یت مجلس مزن ہو تو بوزو قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اصلی اس میں آج پنی جائے پروگرام کے بڑا آج طویل خطبہ نکا مگر چونکہ مہمان گو وتی لیٹ تو اس لیے وقت تیس نس اجازت دن کی اس لیے پیو اختصار کر اللہ تعالیٰ کرو پنس خیر امیدوار پنس رحم و کرمس اندر جائے پنس فضل و کرمس اندر جائے یا بستی اندر یم تہ مسلمان اندر گزرے مت غلام نبی لون صاحب گھس میں مشرف کی رب کرین تمہن باقین مسلمان سان غلام نبی لون صاحب سن لحت تہ پرنور قبر تہ پرنور رب کرو پنس خیر امیدوار پنس رحم و کرمس اندر جائے یم تہ جوان منسلک ونکہ ہنو توحید و سنت ست قرآن و سنت ست دہ رات محنت شاکہ کران اللہ تعالیٰ تھین تہذ محنت تہ قبول رب کرو پنس خیر امیدوار و آخر الدعوانا ان الحمد للہ رب العالمین.